ما نتأخرش الزيادة بإذن الله. تمام، طب فلو تمام، حضرتك جاهز كده والمجموعة جاهزة يبقى من الله نبدأ بقى إن شاء الله. جاهزين يا دكتور ان شاء الله. طب اتفضل ساعتك. بسم الله الرحمن الرحيم. كده الشاشه ظاهره قدامك صح؟ اه واضحة. تمام. تمام. النهارده ان شاء الله هنتكلم على الوايلد فاير. ان شاء الله المجموعه بتاعتنا دكتور مكونه من علاء عبد الحليم والمهندس احمد شعبان، مهندس عبد الواحد، مهندس يوسف فوزي. فان شاء الله كلنا هنعرض كل واحد خد جزء من قسمنا الوايلد فاير كلها، فان شاء الله كل واحد هيبدا يتكلم عن الجزء بتاعه. ولو كل ممتاز. واحد امكن يا شباب عندكم يقدر يعرض يعني ما فيش مشكله، ما كانش انا ممكن اكمل له عادي لو قال لي، وانا اكمل اعرض من عندي على طول يعني ان شاء الله. ماشي، بسم تمام، الله على الرحمن بركة الرحيم. الله. شكرا. دي بقى الحاجات الايتمز اللي احنا هنتكلم فيها دكتور ان شاء الله، زي برضو اللي حضرتك قلتها لنا اللي هم العشر ايتمز بالنسبه بيكونوا معانا الوايلد فاير. هنبدا بالاول بالانترودكشن. تمام، هنوري لحضراتكم بس فيديو كده ان شاء الله عن ايه هي الوايلد فاير وازاي بتنشا وكده. نبدا بيه. بسم الله. On average, wildfires burn up to 5 million acres of land in the United States each year. While they can start naturally, wildfires are often caused by humans, with devastating consequences. Wildfires are large, uncontrolled infernos that burn and quickly spread through wild landscapes. Types of wildfires may include forest, brush, and peatland fires, depending on the landscapes affected. Wildfires require three components known as the fire triangle: a heat source, fuel, and oxygen. Heat sources such as the sun, a hot bolt of lightning, or a smoldering match can supply enough heat to spark a fire. That spark then turns into flames when fuel or any flammable material is present. Dry, dead grasses, leaves, and trees are common fuels for wildfires, but so are living vegetation called green fuels. Pine trees and other evergreens contain flammable oils that can burn when exposed to a heat source. As the fuel burns, the resulting flames feed and thrive off of oxygen. When air movement or wind occurs, not only is more oxygen supplied to the fire, but it may also help transport and spread the flames. Since wildfires occur outdoors, they have a nearly endless supply of oxygen from our atmosphere to burn. Many wildfires are the result of natural causes. A warmer climate and weather patterns like El Niño can create the hot, dry conditions necessary for fires to erupt. However, about 90% of wildfires are caused by human activity, such as campfires that become uncontrollable, improperly handled cigarettes, or arson. Although wildfires occur worldwide, they are most common in the Western United States. There, high temperatures, drought, and frequent lightning and thunderstorms can create the perfect setting for wildfires. While they can be destructive and sometimes even deadly for humans, wildfires do play an important role in nature. They can help a forest by removing harmful insects or diseased plants, and they can clear thick canopies to help sunshine reach seedlings on a forest floor. By being aware of the conditions necessary for wildfires to occur, they can be managed and prevented, thereby saving lives and making way for the positive effects of wildfires. On average, wildfires. تمام كده، ده كده الفيديو الانترودكشن بتاعنا. ان شاء الله دكتور هنبدا نتكلم مع حضراتكم على موضوع الوايلد فاير. الوايلد فاير دي بتبقى عباره عن يتقال عليها دايما حرائق الغابات، بيطلق عليها
انما هي طبعا بتكون uncontrolled fire، غير خاضعه للسيطره. يعني طبعا ديت بتبقى عاده منتشره في المناطق الغابات وذات المناطق اللي هي فيها الزراعات والاشجار الكثيفه في بعض المناطق، بالاضافه ان بعض البلاد يعني ايه ما فيهاش، انما في كل القارات اللي في العالم فيها طبعا اللي هي بالذات اللي فيها الفورست بيحصل فيها موضوع الوايلد فاير ده بصفه عامه. طبعا بتنتشر في الغابات والاراضي العشبيه والسافانا واي انظمه بيئيه تتوفر فيها الكونديشنز ديت. برضو ان زي ما شفنا في الفيديو ان حرائق الغابات دي بيزداد خطورتها او شدتها عند توفر الظروف المناخيه الملائمه ليها، زي برضو موضوع شده الجفاف مثلا والويند نفسها، كل دي بتبقى من ضمن العوامل المؤثره في حرائق الغابات. طبعا الوايلد فايرز ديت بتنكلود الفورست فاير والبراش فاير والبيت لاند فاير، دي طبعا بتعتمد على طبيعه اللاندسكيب اللي هي بتحدث فيها او المنطقه اللي هي بتحصل فيها. انواع الوايلد فاير دي بتنقسم لثلاث انواع، الجراوند فاير والسيرفيس فاير والكراون فاير. الجراوند فاير ديت اللي هي نوع من انواع الحرائق اللي هي بتحدث تحت الطبقات السطحيه من الارض. طبعا دي بتكون من خلال الجذور النباتيه اللي هي بتكون غنيه بالمواد العضويه وفيها اكسجين تحتها، برضو الاكسجين ده بيتم تثبيته طبعا عن طريق جذور النباتات. فبتمثل جذور النباتات دي العامل الرئيسي في الاشتعال من تحت طبقه او سطح الارض اللي هي الطبقه الملامسه اللي فيها جذور النباتات. برضو في السيرفيس فاير اللي هي الحرائق اللي بتنشا فوق سطح الارض دايركتلي، اللي هي بيكون فيها طبعا اللي هي المخلفات او الاوراق والاغصان والحاجات اللي هي بتبقى على سطح الارض نفسه، يعني بتبقى او في بعض النباتات السطحيه برضو بتبقى متواجده في المكان دوت على السطح. في حاجه اسمها برضو الكراون فاير. الكراون فاير دي او اللي بيطلق عليها اللي هي الحرائق التاجيه، دي بتكون في قمة الأشجار أو مظلة الشجرة اللي من الجزء العلوي من الأشجار اللي فيها طبعاً الأغصان والفروع والحاجات ديت. وطبعاً ده بيعتبر الكراون فاير ده من أخطر أنواع حرائق الغابات، لأن طبعاً اتصال الفروع دي والأغصان ببعضها ده بيساعد إن اللي هي الفاير بتنتقل من شجرة لأخرى، وبتبقى دي بيقولوا عليها ان هي دي من اخطر انواع الفايرز اللي بتحصل. يعني في احنا كلنا عارفين السورس اوف اجنيشن او مثلا الفاير تريانجل ازاي الحريقه بتقوم. فلو احنا شفنا بقى بنفس الكونسبت بالظبط، الوايلد فاير بتحصل بنفس برضو الفاير تريانجل اللي هو في وجود الاكسجين طبعا من السراوندينج اير، بالاضافه للهيت او الاكنيشن اللي هو بيحصل نتيجه اللايتنينج او بيحصل نتيجه اي هيومن اكتيفيتيز، دي هنشوفها برضو فيما بعد. الفيول اللي هو الخاص بقى بالمنطقه، الفيول هنا بيعتبر زي مثلا الاشجار والنباتات والشجيرات والاعشاب والأورجانيك ماتر، كل دي بتمثل نوع اللي هو من أنواع الفيول اللي بيكمل الفاير تريانجل لحدوث الوايلد فاير. في برضو من ضمن الحاجات اللي هي بتأثر في سرعة انتشار الوايلد فاير، أنا عندي هنا في الوايلد فاير في اتنين تريانجل. الفيرست تريانجل اللي انتوا شايفين قدام حضراتكم دوت، ده بيمثل ازاي الفاير نفسها بتحصل. السكند تريانجل ده اسمه الفاير بيهيفير تريانجل الخاص بالوايلد فاير، فده بيمثل لي عباره عن الويزر والفيول والطبيعه الجغرافيه. تمام،
ده الثلاثه ده دول بيأثروا في البيهيفير بتاع الوايلد فاير وقوتها نفسها او الانتنسيتي بتاعتها. تمام. في بعد كده لو شفنا خدنا كل فاكتور من دول على حده, لو بدأنا بالفيول بيطلق عليه حاجة اسمها فيول لود, بيتقال دايما فيول لود, ده الكومون ترمينولوجي اللي بيطلق عليه من حتى الناس بتوع الإطفاء في الحرائق أو كده بيقولوا عليه دايما فيول لود. الفيول لود ده بيمثل الأعشاب بقى والشجيرات الموجودة في المنطقة وطبيعتها, هل هي جافة ولا فيها مويسشر, حجمها واستمراريتها وكده, فبيتقال دايما بيطلق عليها الفيول لود. طب الفيول لود دوت برضو في 3 فاكتورز من بيمثلوا الخصائص بتاع الفيول زي المويسشر كونتنت. المويسشر كونتنت دوت بيقول لك مثلا ان هل طبيعه النباتات او الاعشاب الموجوده ديت دراي ولا فيها مويسشر, لان بيختلف كل ما كانت دراي بتكون سرعه اشتعالها طبعا اسرع. حجم برضو او السايز بتاع الجراس او الاعشاب او النباتات اللي موجوده حجمها ايه, كل ما صغرت في الحجم كل ما كان بتؤدي لسرعه انتشار الفاير. طيب استمراريه الفاير او الكونتينوتي بتاع الفيول دوت في المنطقه نفسها, كل ما كانت المنطقه فيها كميه اعشاب جافه اكتر وفيها وفره من النباتات طبعا دي بتؤدي الى زياده انتشار الوايلد فاير. فكل الحاجات دي بيتقال عليها فيول لود. في تاني حاجه اللي هي الويزر. الويزر هنا طبعا سرعه الرياح والتمبريتشر والهيوميديتي بيعتبروا من العوامل المؤثره في برضو قوه الوايلد فاير. بيطلق الناس اللي هم بيطفوا الحرائق ديت او المتخصصين فيها بيطلقوا على موضوع الويزر هنا بيقولوا عليه حاجه اسمها 3 سيرتيس. 3 سيرتيس ديت بتشمل تمبريتشر, لازم التمبريتشر هنا بتكون في الحاله دي اباف 30 ديجري سيلسيوس. الويند سبيد بتكون برضو اكبر من 30 كيلومتر بير اور. الريلاتيف هيوميديتي برضو بتكون اقل من 30%. فلو الثري كونديشن او الثري سيرتيز دول توفروا عندي فدي بتبقى يعني من العوامل الملائمه جدا لحدوث فاير. كل ما زادت الويذر كونديشن كل ما زادت الفاليوز ديت طبعا بالهاير او الفاير ريسك بيبقى هاير اكتر من اي من وهي اقل يعني من الفاليوز ديت, فدي بيطلق عليها الثري سيرتيز. الحاجه اللي بعد كده الطبيعه الجغرافيه او التضاريس ديت من ضمن الحاجات اللي هي بيتاثر طبعا بصفه كبيره جدا في حرائق الغابات وسرعه انتشارها, لان انا لو عندي بالنسبه للتضاريس حاجة اسمها سلوب واسبكت ويند دايركشن. تمام. فلو كان السلوب او المنحدر نفسه تمام طبعا ده بيأثر في سرعة انتشار الفاير, بلس الاسبكت او مثلا الاتجاه بتاعك بيبقى صاعد للجبل او نازل من الجبل, ده برضو من ضمن العوامل اللي بتأثر. الويند دايركشن, الويند ده جاي في اتجاه الصعود ولا في اتجاه الهبوط من الجبل اللي هو فيه الغابات دي, كل دي من العوامل اللي بتأثر. فهنا اللي بيتقال على الحاجات دي في حاجة اسمها فول ألايمنت ولور ألايمنت. الفول ألايمنت لما بيكون الثري فاكتور دول اللي هم السلوب والأسبكت والويند دايركشن مجتمعين مع بعض تمام, ده هنا بيتقال عليه فول ألايمنت, وطبعا بيبقى الورست كيس سيناريو, يعني بيبقى الحرائق بتبقى حرائق شديده جدا, وبتبقى طبعا بيقولوا عليها 3 اوت اوف 3, يعني ثلاث عوامل متواجدين معايا, فهنا ايه بيحصل حاجه اسمها فول الاينمنت وتبقى الحريقه في الحاله دي شديده جدا. اللور الاينمنت هو ان اجتماع عنصرين من العناصر دي او عنصر واحد او ما فيش اي عنصر منهم,
سواء سلوب او اسبكت او ويند دايركشن، في الحاله دي بسميه لوور الاينمنت. يعني في الحاله ديت بيكون مثلا بدل ما هو صاعد او او في اتجاه الريح، لا ده عكس اتجاه الريح، او مفيش سلوب اصلا، تمام، او مفيش ويند شديده، فكل في الحاله دي بيتقال عليها لوور الاينمنت. طبعا الفول الاينمنت طبعا ده بيريبريزنت الهاير انتنسيتي بتاع الانواع الوايلد فاير، بتكون من زي ما قلت لحضراتكم من الحرائق الشديده جدا. لو التلاتة دول اجتمعوا بقى نسميها في الحاله دي ايه؟ فول الاينمنت. هنا برضو زي ما حضراتكم شايفين الصوره اللي على الشمال ديت، هنا لو كانت الشمس من في الجزء ده والرياح في الاتجاه ده كده، هنا الجزء ده بيبقى في الظل وهنا بيبقى في الشمس، والويند جاي في الاتجاه ده. فطالما الويند جاي في الاتجاه ده وفي هنا سلوب وفي هنا الاسبكت دوت في الاتجاه برضو بتاع الريح، فانا عندي ويند دايركشن وسلوب واسبكت، ففي الحاله دي بيبقى هو ده الجزء ده بيبقى اسمه فول الاينمنت. في الحاله ديت زي ما انتم شايفين الريح نفسها بتزق الحريق وانت صاعد على الجبل كده باستمرار، فعن طريق الاتصال وبمساعدة الريح فالحريق بينتشر بسرعة رهيبة جدا، وبتبقى الانتنستي عالية لدرجة ان هي ممكن يحصل سبارك اميشن او مثلا جينريشن اوف فاير وول، ان هي تقع على الجنب الاخر وتؤدي برضو للاحتراق. ففي الحالة دي الصورة دي بنقول عليها فول الاينمنت. الصورة اللي على اليمين هنا، الصورة الثانية، الشمس برضو بتكون هنا والويند دايركشن مكمل معانا في نفس الاتجاه، تمام. لو احنا جينا خدنا الفاير بقى من هنا، الفاير هتبدأ هنا، فهنا الفاير طالعة كده بس الويند دايركشن جاي العكس، تمام، والصعود بقى من ناحية ديت بقى في الجزء اللي هو الاسبكت بتاع الظل بتاع الشمس. ففي الحالة ديت الفاير هتبقى ليميتد، مش هتقدر توصل للجزء العلوي اللي فوق او تقدر تأثر على الجزء ده، ففي الحالة دي بنقول عليها lower alignment وسهل السيطرة عليه. إنما هنا الحالة دي بيبقى التانية اللي هي اللي على الشمال دي بيبقى صعب جدا السيطرة عليها. طيب الكوزس للوايلد فاير، في عندي كذا كوزس، في عندي human causes و natural causes. في الهيومن كوزز ده طبعا الناس اللي بتروح مثلا بتعمل كامبينج في الغابات، او تعمل مثلا اكتيفيتيز في الغابات سواء مسابقات او كده او صيد حيوانات، بترمي طبعا بيبقوا مولعين نار وبيرموا طبعا سجاير وكده، وساعات بيسيبوا النار دي مولعه وبيمشوا، ففي الحاله دي بتبدا تنتشر الحرائق في الغابات، ودي بتبقى أكبر يعني بنسبة كبيرة جدا بتحدث برضو من الكيرلس بتاع اللي موجود في الناس اللي بيمارسوا الكامبينج والاكتيفيتيز اللي بيعملوها في الغابات ديت. الحاجة الثانية اللي هي الناتشرال كوزز، دي في حاجتين رئيسيين او سببين رئيسيين هما اللي بيسببوا لي الحرائق ديت، اللي هي اول حاجة اللايتنينج والفولكانيك إيرابشن. اللايتنينج ده بيعمل طبعا سبارك، فبيؤدي طبعا الى ان هو يحصل جزء من الغابه مثلا يشتعل، العوامل مثلا زي ما شفنا الفاير تريانجل اتوفرت، تمام، فتبدا الحريقه تحصل، وبيزد على الكونديشنز المتوفره، الاعشاب جافه، اعشاب صغيره زي ما قلنا، كل دي العوامل بتؤدي الى سرعه انتشار طبعا الفاير. الفولكانيك ايربشن واللافا والماجما اللي طالعه منها طبعا بيحصل ان ديت في مناطق الغابات بتؤدي الى الاشتعال وبتعمل لي وايلد فاير في الغابات اللي هي قريبه من الفولكانيك ايربشن. طبعا عشان يعني برضو في حاجه يعني حاجات يعني قريت برضو من ضمن الابحاث ان في يعني بالنسبه لحرائق الغابات ديت ان في نسبه منها كبيره بتحصل في الطبيعه، لان في الحاله دي في ناس بيقولوا ان دي عشان خاطر موضوع الكلايمت تشينج وزادت، لا بالعكس، هي حرائق الغابات دي موجوده من الاف السنين وبتحصل، ففي ناس بترجع الظاهره دي ل اللايف سايكل
بتاعت الغابات نفسها، وان الغابات دي كل ما بيزيد فيها الاعشاب الضاره والحاجات اللي هي غير نافعه اوتوماتيك هي بتبدا تولد من تلقاء نفسها فاير، وتبدا بعد ما تشتعل يبدا برضو نباتات جديده ايه تنمو في المنطقه دي يعني. تمام، فده كده بالنسبه للجزء بتاع يا دكتور، وبرضو المهندس احمد شعبان هيكمل برضو مع حضراتكم. مهندس احمد تحب اكمل انا ولا تكمل حضرتك؟ زي ما انت هندسه، زي ما انت لا زي ما تقول لك نيكست، بس كمل. هنتكلم مع بعض عن الامباكت اوف وولد فاير. ان الحقيقه ان خطر اندلاع حريق في الغابات بيحدث في ظروف شديده جدا، بتكون سواء شديده الجفاف، كمان زي ما المهندس علاء ذكر، زي ما ذكر كده ان يلزمها رياح شديده في المنطقه اللي بيحدث فيها الحرائق وخلافه. مش بس كده، بيحصل طبعا نتيجه الوايلد فاير ديت حاجات بتضر الانسان، سواء في الاير كونتامينيشن بتضر طبعا اللنجز الخاصه بالانسان، وكمان الحيوانات حتى اللي هي بتنجو من هذه الحرائق. يعني بنشوف طبعا في معظم الافلام والمسلسلات الامريكيه ان الطريق نفسه بيعدي من قلب الغابه، فبالتالي الخدمات بتاعت الانسان نفسه بما انه معدي من قلب الغابه كطريق عمومي او دائره او خلافه، بتؤدي طبعا حرائق الغابات ساعتها لتعطيل النقل والاتصالات. يعني مش بس ان الحرائق خسرنا في الحرائق وخسرنا في الغطاء النباتي، لا الانسان نفسه كدوله وكمحافظه اتاثرت طبعا كنقل وكمواصلات واتصالات، خدمات الكهرباء اللي معديه على الطريق، كل ده طبعا بيتدمر، وكل طبعا خطوط الغاز وخلاف كل ده طبعا بيتدمر وبينتهي تماما مع حرائق الغابات. كمان بتاثر على المحاصيل والموارد، بيبقى فيها حيوانات طبعا الانسان بيعيش عليها طبعا بتكون الذبح او خلافه، فطبعا بتؤدي طبعا الى خسائر كثيره جدا في الممتلكات والحيوانات. كمان البشر اللي هم بيكونوا موجودين ساكن بالقرب من المناطق اللي فيها غابات بيتاثروا جدا وبيحصل لهم اختناق، ولو ما حصلهمش اختناق فالموضوع بيكون على اللونج تايم، الدوز بتاعتهم بتكون عاليه من السي او والنواتج اللي طالعه من الاحتراق، فبيتؤدي طبعا لسرطان في الرئه وخلافه، ويتم التاثير فيها لفتره عاليه. نكست مونسلا هي اوريدي، بس هي في ديلي لما بنقل يعني تاخد ثانيه او ثانيتين ديلي بس كده. واضحه قدامك؟ تمام. الحرائق عموما بتلعب دور هام جدا تغيير وشكل وطبيعه المكان وطبيعه الغابه عموما، وبتزود طبعا من نسبه الاراضي الصحراويه، وبتقلل طبعا من الغطاء النباتي. بص كده في الصوره يعني قويه على عروشها زي ما احنا شايفين قد ايه الخراب وصل للمنطقه وخلافه. من النقطه الايجابيه الوحيده او التاثيرات الايجابيه الوحيده المهندس علاء يمكن ذكرها، ان بعض النباتات بيكون لها القدره ان هي تنجو من هذه الحاجات وبيحصل لها نمو تاني، بخلاف بعض النباتات الاخرى اللي بتنتهي تماما. فده طبعا بيساعد بعض النباتات ان هي بتعمر وتاخد فرصه اكبر في المستقبل وبتكمل دوره الحياه يعني عموما وخلافه. يعني كمان ده بيساعدنا في معرفة أساليب مكافحة الحرائق الفعالة في المنطقة اللي حصل فيها حريق. نكست. عندنا طبعاً من ضمن الآثار اللي هي بيتأثر بيها المنطقة اللي حصل فيها حريق، أضرار طبعاً مباشرة وأضرار طبعاً غير مباشرة. طبعاً من الأضرار طبعاً اللي بتحصل عندنا هي الأضرار اللي بتحصل للنباتات والحيوانات التي بتكون ذات بيئة عالية. طبعا ده بيحصل نتيجة ان الانسان هو اللي يطفي الحريق كمؤسسة او كمؤسسة كدولة عموما، بتستخدم سواء نظام المية طبعا سي ووتر او نظام الفوم. الفوم ده طبعا بيأثر بطريقة واضحة زي ما احنا شايفين كده في الصورة، حتى المنطقة دي من الصعب طبعا حصل لها كونتمينيشن بالفوم وخلافه، لكن احنا قضينا على مشكلة الحريق، لكن ما زال تأثيرها بيكون موجود وموجود معنا لفترة طويلة جدا، ان اثار الفوم مش بتروح طبعا من الارض بسهوله، سواء طبعا الفوم او الماء المالحه بتزود طبعا ملح في التربه وبتغير من التركيب طبعا بتاع التربه، فبالتالي بعض النباتات بتكونش لها القدره ان هي حتى تنمو وتعيش طبعا فيما بعد ذلك. يعني نكست مثلا من الاثار الغير مباشره، من الاثار الغير مباشره اللي بتحدث في الحرائق ونتيجه الحرائق عموما، بيحدث هموس كده في الصوره هتلاحظ نتيجه المايه الكتيره مع الفوم مع الخلاف حصل زي ايه ديجريجيشن للسويل، يعني السويل نفسها اتاثرت
من المكان بتاعها، يعني السور نفسها تأثرت، فحصل زي ما احنا شايفين إزاحة للتربة طبعا بسبب نشاط مكافحة الحريق، بسبب نشاط كمان المواد الكيميائية اللي احنا استخدمناها في مكافحة الحريق. طبعا ده بيأثر بطريقة سلبية طبعا في المستقبل على نمو النباتات ديت. ايه مرة هنذكر بعض الإحصائيات الموجودة عندنا المشروع بتاعنا. ذكرنا طبعا في 2021 لو هنلاحظ هنلاقي النسبة عالية جدا، لدرجة ان كان هناك حوالي 58,000 اكتر من 900 اكتر من 58 قرابة 59,000 عموما حريق حصل بس في الولايات المتحدة. نقول طبعا الولايات المتحدة ان هي اكثر الدول اللي بيحصل فيها حريق سنويا، ونسبة الغابات فيها بتكون كثيفة وعالية، وهي اكثر دولة بتسجل نسب حرائق للغابات. يعني طبعا الحريق اللي فات بس الاخر حاجه بتاع 2021 دمر حوالي 7 مليون فدان من الاراضي. طبعا الحرائق زي ما احنا عارفين ان هي بتكون كوارث طبيعيه، الا ان 90% من الحرائق اللي بتحدث بتكون نتيجتها البشر. يعني كل الحرائق اللي حدثت عبر الاف السنين، حتى من زمن الانسان القديم اللي حصلت ايامها، كان برضو بيكون الانسان اللي دخل فيها، والدخل بتاعه او سبب الانسان بيكون 90% منها، بينما 10% زي ما ذكر المهندس علاء بتكون نتيجه البشر. 90% طبعا بتوع الانسان زي ما ذكر المهندس علاء، بيكون طبعا الناس اللي بتعمل كامب هناك، وناس بتصطاد، وناس اللي بتدخن، طبعا بيكون تفسير الانسان. اما ال 10% بس طبعا زي ما ذكر بيكون طبعا نتيجه الفولكانكس واللايتنج اللي بتحدث فقط. يعني نيكست الصورة هنا بتوضح نسب عدد حروق الأفدنة عبر مر السنين في الفترة اللي فاتت. الإحصائية عندنا خدناها من سنة 83 حتى سنة 2021، طبعا بتظهر النسبة العالية جدا من الحرائق في الفترة الأخيرة، وخصوصا الحقدين الأخرانيين الحرائق فيهم زادت بنسبة عالية، وطبعا نتيجة إهمال الإنسان أكتر فزادت نسبة الحرائق. يعني الصورة هنا بتوضح معانا نسب التوضح، بتوضح أماكن النسب العالية من نسب الحرائق في الولايات المتحدة. دي خريطة الولايات المتحدة، حيث يظهر اللون الغامق ده الأكثر تضررا ناحية الغرب عموما. بنلاحظ إن نسب الحرائق فيه عالية، وأكثر أماكن هي اتأثرت معانا في المنطقة دي. يعني آخر سلايد معانا في الإحصائيات عموما بيكلمنا عن عدد الأفدنة اللي الإنسان نفسه اللي فاتت. الإحصائيات اللي فاتت كانت بطريقة عامة سواء الإنسان أو الطبيعة، لكن دي بتظهر فقط نسبة الحرائق اللي حدثت بسبب الإنسان. يعني الإنسان كان ليه دخل فيها بنسبة عالية، وأدى إلى 90% من الحرائق الموجودة في عالمنا هذا. اتفضل يا مهندس عبد الواحد. نكست. السلام عليكم. حنتعرف في السريدة على تاريخ الحرائق وبدأ سنة كم. تاريخ الغابات هو تاريخ الحرائق، حيث تم العثور على أقدم دليل على الحرائق الغابات جوة طبقات الفحم والتي بتتكون من الفحم، تم إنشاء أثناء الحريق منذ ملايين السنين، وبعد كده غرقت الغابات المحترقة في المستنقعات وفي مصادر المياه، وشكل الطبقة من الفحم الحرائق أدت إلى حصول أكثر من 300 مليون سنة بسبب البراكين، يعني منذ العصور ما قبل التاريخ. كلنا عارفين أن الإنسان استخدم النار منذ القدم الأزل والأسلاف البشر في استخدام النار بشكل هادف منذ حوالي مليون ونص سنة، بصرف النظر مع استخدام في المنزل والطبخ والتدفئة. فمع تواجد الغابات واستخدام النار وجدت الحرائق وادت الى الحرائق. نكست. هنتكلم عن الحالتين هنتكلم عن حالتين من الحرائق، واحدة حصلت السنة اللي فاتت، وواحدة قديمة حصلت في سنة 1666. أول حالتين هي حرائق كاليفورنيا. الحرائق حصلت في كاليفورنيا تحديدا على بعد 25 ميل شمال شرق وسط
مدينة لوس أنجلوس وفي شهر يناير، وكان من أكثر الشهور جفافاً على الإطلاق، وأدى إلى تدمير مساحات شاسعة من جنوب كاليفورنيا، حوالي 30 فدان اقتحمت تماماً بسبب الحرائق بإصدار وأوامر بإخلاء التجمعات المجاورة. وجه حوالي 600 من رجال أطفال مكافحة الحرائق التي انهبت الرياح سنتانيا اللي مشهورة بأنها سيئة السمعة في المنطقة، والرياح دي اللي تسببت في إشعال أسوأ حرائق القابات في جنوب كاليفورنيا والمشاكل الكبيرة، كما أن الرياح تدفع الحرائق إلى خارج الجبال والشوارع والبيوت، والرياح الجافة تسببت في توسيع نطاق الحرائق. إن الحرائق بما لم يبدو بشكل طبيعي، خاصة أن شرطة لوس أنجلوس بلغت أنها اعتقلت مشتبه محتمل في الحرائق. نقصت هندسة. هنتكلم عن حرائق لندن الشهيرة، كان سنة 1666. في الوقت ده أن حرائق ما كانت يعني ما حاجة غريبة في لندن، وأن ده بسبب أن كل البيوت هناك مبنية من الأخشاب، وكلنا عارفين أن الخشب بيشتعل بسرعة جدا وصعب إطفائه، وعلى الرغم من أن الحريق استمر لمدة 4 أيام كاملتين، أدى منها 4 أيام ووصل عدد القتلى المسجل إلى 6 أشخاص فقط، ومع ذلك يعتقد أن عدد القتلى الضحايا أكبر كان أكبر من كده. سبب الحرائق نفسها غير معروف، لكن يقال سبب النسيان اللي حصل بسيط، أنه كان في عامل مخبز نسي تخمد النار بعد انتهاء، والحرائق أدت في المدينة منتشرة في الطعون. بفضل الحرائق تم تعقيم وتطهير البلد بكمل من الوباء اللي كان منتشر في أجواء، ومنه ينتشر انسبت المدينة لندن. السلايد اللي بعده هندسة نكست. نتكلم عن هذا، تعتمد التكتيكات والاستراتيجيات المستخدمة لإداءة الحرائق القابات على عدة عوامل أولوية. القصوى دائما هي إحياء الإنسان وسلامته. الإحصائية بتقول إن معدل 1600 حريقة قابات سنويا تنجح فرق الأطفاء المدربة تدريبا حاليا في احتواء 94 قبل ساعات 10 صباحا من يوم التالي. التخطيط لإدارة وإخماد الحرائق هو أمر بالغ الأهمية للنجاح. يتم تحديد الاستراتيجيات وتكتيك إدارة الحرائق القابات بناء على موقع نشاط الحرائق. هنتكلم عن خطوات ومراحل إدارة الحرائق القابات ولقمع الحرائق القابات النشطة. المبدأ الأساسي لإخماد الحرائق هو كسر المثلث النار، يعني إزالة عامل واحد من الأقل من الحرائق أو الوقود أو الأكسجين، وبيتضح لنا في 4 خطوات. أول خطوة الميتغيشن، ومن أجل منع تطور الحرائق القابات التي من صنع الإنسان بشكل فعال، اقترح عدم إشعال النار في الأيام الجافة والرياح، لأن الحطام الجاف يمكن يشتغل بسهولة. يتم تشجيع الأفراد على تجنب الحرائق الحطام الخفيفة، وكمان يجب على المخيمين إنشاء نيران صغيرة بكميات صغيرة من الحطام، وإضافة أكبر حطام من الحطام وإضافة حطام إضافي أكثر فقط من النمو الحريق. أطلب من المخيمين أيضا الحفاظ على مساحة فارغة قطرها 10 أقدام حول النار. الخطوة الثانية هي الاستعداد والتحضير، كما هو الحال في معظم الكوارث الطبيعية وحالات الطوارئ، يعد الاستعداد أمرا ضروريا لإنقاذ الأرواح والممتلكات من الغابات. الخطوة الثالثة الاستجابة للحرائق، يمكن أن تسبب الحرائق الغابات دمار واسعا ناطقا في فترة الزمنية قصيرة، وعلى الرغم من انخفاض المسؤوليات الخسائر. الخطوة الرابعة هي التعافي وتحسين ما بعد الحريق. يشير التعافي من حيث إدارة التطوير إلى توفير الدعم الفوري للمجتمع المتضرر من الكارثة، من أجل إصلاح البيئة وعادة المجتمع إلى حالته التشغيل العادية. تفضل بعد الدكتور يوسف. أنا دكتور، السلام عليكم. أولا بنتكلم على الميتيجيشن. الميتيجيشن يعتبر من ضمن تقييم المخاطر أو إدارة المخاطر
بحيث ان يكون في تخفيف لخطر حدوث حريق زي كده، او ان انا بحاول ان انا في الحاجات اللي مش هقدر اتحكم فيها ان يكون عندي استعداد ليها وفي استجابة، وان انا اقدر استعيد او اعمل استعادة للمناطق المتضررة دي تاني. يعني بشكل عام بيكون عندي خطط اللي انا هقدر اعمله لو عندي حريق، او ايه اللي انا هقدر اعمله لو يعني الموضوع يتعلق بالانسان، ايه اللي انا اقدر اعمله عشان احد من الحريق ده. فهنتكلم هنا ان بتشمل اجراءات التخفيف والتحضير ما يلي: ان انا ممكن اعمل خطة وقاية والعمل لتنفيذها سابقا في حالة وقوع ان حصل حريق انا اقدر انفذها. بيكون من خلال تصميم الخطط على مستويات مختلفة مثل الغابات او البلديات او المستويات الاقليمية، وبيحصل بسبب التحقيق في الحوادث او في اسباب الحريق. من خلاله بقدر اعمل اجراءات المراقبة على الاقليم وتنفيذ التدابير القانونية لتنظيم الأنشطة التي تزيد من مخاطر الحرائق، مثل التحكم في حالة خطوط الكهرباء وتطهير الغطاء النباتي القريب، تطهير جوانب الطريق، أو تنظيم وصول الجمهور إلى الغابة. النقطة اللي بعدها والسلايد اللي بعدها. اتخاذ إجراءات لمراقبة وقود الغابات والحد منه، وتعزيز تطوير الهياكل الأساسية للوقاية، مثل إن أوفر مواقع إمدادات مياه وإن أنا أعمل طرق في الغابات. إلى جانب هذه الإجراءات من المهم التأكد من أن المناطق المحيطة بالمناطق الحضرية أو اللي بيسكن فيها ناس تتميز بأن الوقود فيها مش كتير، أو الحاجات اللي ممكن تسبب اشتعال بيكون محدود على قد الاستخدام. السلايد اللي بعديها هندسة. بعمل تحسين للفهم الاجتماعي أو بعلي الوعي بالنسبة لحرائق الغابات، من خلال أني بعرف الجمهور أو الناس اللي ممكن تتعامل مع حرائق الغابات دي بالأسباب الهيكلية والأساسية اللي بسببها بتنشئ الحرائق، مثل أن أنا ممكن أخليهم يدخلوا على الأنشطة الريفية بحيث أن ما يكونش فيه أنشطة كتير في الغابة تسبب الحرائق دي، فإن أنا كده بقدر أحد من المشاكل أو الأسباب اللي ممكن يسببها الإنسان في حرائق الغابات. التمييز الواضح بين أدوار عوامل الاشتعال وانتشار الحرائق والقدرة على التحكم فيها. من الضروري التغلب على الرؤية المبسطة الموجودة في عقول الناس المتمثلة في أن جميع الحرائق ناتجة عن أسباب الاشتعال المتعمد والظروف الجوية اللي هي الغير عادية، وكذلك إزالة الغموض عن الأسطورة التكنولوجية. تحسين فهم دور الحريق باعتباره اضطراب طبيعي في النظم البيئية، وانه من الواقعي استبعاد الحريق من هذه النظم البيئية. من غير الواقعي ان انا استبعد ان دي حاجة طبيعية وهتحصل من غير تدخل الانسان وحاجة من تلقاء نفسها. من المهم ايضا اظهار ضرورة تجنب حرائق الغابات الكبيرة من خلال انشاء منظر طبيعي قدر الامكان مقاوم لانتشار الحرائق. يعني ان يكون في تنسيق في الموضوع بتاع الغابات، بحيث ان على لو حصل في أسوأ الفروض حريق غابات اقدر اسيطر على الموضوع ده. فيما بعد السلايد اللي بعديها هندسه. تحسين فهم هشاشه البيئه وضعفها، سيساعد ذلك على زياده الوعي حول تعرض المخاطر والحاجه الى الحمايه الذاتيه، وكذلك حول الحاجه الى اعتماد تدابير الوقايه والتصرف بسلوك مسؤول. على سبيل المثال تجنب الاشتعال وابلاغ السلطات بسلوكيات اهمال الاخرين. النقطة اللي بعدها. الحد من الموقف لتقديم عرض من أحداث حرائق الغابات المناسبة لوسائل الإعلام، يعني يكون في توعية من خلال وسائل الإعلام مثلا من أجل تجنب تحفيز المواقف المعرضة للحريق. على سبيل المثال يعني إن في لو في مثلا بعض الأشخاص بيحاولوا إن هم يصوروا فيديو إن هم بيشعلوا نار أو بيعملوا حاجة قد تسبب إلى حدوث حرائق على سبيل اللعب أو ما إلى ذلك، الحاجات دي بيتم عمل برنامج توعوي عنها بحيث إن يتحد منها. السلايد اللي بعديها هندسة. إن يكون في اعتراف بالأدوار الهامة التي تؤديها للأنشطة الريفية والإجراءات الرامية إلى تحسين جودة المناظر الطبيعية في منع حرائق الغابات. على سبيل المثال عن طريق تعزيز السياحة وزيادة نوعية حياة السكان المحليين وتحفيز الأنشطة الاقتصادية ذات الصلة مثل الزراعة
ويمكن أن يساعد ذلك في إيصال رسالة واضحة عن الدور الاجتماعي للغابات وقيمتها وأهمية حمايتها. تجنب الاستغلال السياسي لظاهرة حرائق الغابات باستخدام الحجج لمنع الحرائق الفاشلة وإجراءات الإنقراض مثل عدم التنسيق بين رجال الإطفاء وأصحاب المصلحة في هذه الأرض. هذه الحجج تزيد من صعوبة تطوير مناقشة واقعية بعد الطوارئ. التعامل مع إدارة مخاطر حرائق الغابات على أنها فرصة وليست مشكلة في ضوء الطلب الاجتماعي المتزايد على استخدام المناظر الطبيعية والأماكن الخضراء أو المساحات الخضراء، يمكن أن تكون الوقاية من مخاطر حرائق الغابات حجة مهمة لتعزيز إدارة الغابات ودعم التي تحافظ على المناظر الطبيعية والغابات. السلايد اللي بعديها هندسة. اللي بعديها هندسة، هنا السلايد دي بتكون عبارة عن تخطيط لشكل البيوت اللي ممكن تكون موجودة بما يتناسب مع المساحات الخضرية اللي حواليها أو شكل الغابات، إزاي الموضوع يبقى محسوب مش عشوائي، بحيث إن في أسوأ الفروض حصل برضو حريق للغابات حواليا، أنا أقدر يكون عندي مسلك هروب وأكون في يعني عندي وقت كافي إن أنا أغادر المكان، أو إن أنا على الأقل ما أخليش إن في وصل بين الحريق وبين البيت بسهولة، فيخلي الموضوع بيزيد بشكل يعني التفاقم بتاعه بيكون بشكل أسرع. أنا بحط حاجة فاول قصاد نار ببتدي أشكل حريق أكبر فأكبر فأكبر، فدي حاجات من ضمن الحاجات اللي أنا أقدر أحجم بيها الحريق، وفي نفس الوقت أنا أقدر يعني أتلاشى الحريق وأتلاشى إن أنا أكون اتأخرت أو الحريق وصل لي بسرعة فما قدرتش إن أنا أتحرك. الأستاذ اللي بعديه هندسة، هنا الدروس المستفادة أو بعض النقاط اللي قد تكون اتكونت عندي أو عند أي حد من الزملاء من خلال اللي احنا عرضناه ده كله. في البداية إن الطبيعة حاجة يعني نظام هو في أوله في آخره هيتحرق، وإن الحرارة أو النار أو ما إلى ذلك دي قد تكون جزء من النظام البيئي أو خلل بيئي هيحدث بدون تدخل إنسان. معظم الناس لا يدركون أن النار جزء من النظام البيئي، إنها تقريبا مثل الإعصار أو الزلزال أو أي حدث آخر. النقطة اللي بعدها، حرائق الغابات تحدث بغض النظر عما لا يمكنك إيقافه، كل ما يمكنك فعله هو الاستعداد فقط لذلك. إذا انتظرت حتى ينفجر حريق هائل بالفعل فقد انتظرت طويلا، تحتاج إلى إعداد من الآن حيث يمكنك حماية منزلك في وسط حرائق الغابات زي ما شفنا في الصورة اللي فاتت، ولكن ده لازم يحصل مسبقا أو في التخطيط من قبل ما البيت ينشأ أساسا، أو كإجراء تعديلي في حال إن هو مش متناسب مع اللي إحنا شفناه قبل كده، فيكون برضو يعني الأحسن إن هو يطرق قبل ما يحصل أي حريق كنوع من أنواع الاستعداد. الشيء التالي الذي يمكنك القيام به هو أن تكون مستعد دائما للمغادرة، وهذا يعني الحصول على الإمدادات في وقت مبكر عندما يكون ذلك في الاستطاعة أو في الإمكان، زي مثلا إن يكون في شنطة متحضرة جاهزة للموضوع ده أو شنطة للإخلاء، بحيث إن الإنسان أو السكان اللي عايشين مثلا في مكان حصل فيه حرائق غابات هم أوريدي عندهم شنطة جاهزة مكملة لحالة الطوارئ دي، لأن هم ساكنين في مكان فيه إمكانية الحدوث دي، حتى لو كان مش من 90% بتوع الإنسان، من 10% بتوع الطبيعة، فهو حتما ولا بد لازم هيواجه حريق الغابات ده، فلازم بيكون عنده زي شنطة كده محضرة. ممكن نستعرض محتوياتها في السلايد اللي بعد كده، بيكون فيها يعني بعض المحتويات على حسب الحاجة، ولكن في الأغلب وفي الأعم الحاجات اللي موجودة دي هي المهمة بحيث إن الإنسان يقدر يكمل أو يكون عنده قدر كافي من الإمدادات ليواجه بيها المشكلة دي أو الكارثة دي أو الطارئ ده لحد ما يوصل لبر الأمان. هيكون من ضمنها طبعا المية اللي هي أساس الحياة، في جهاز تنفس أو قناع، حتى لو ما كانش فيه ممكن أبسط الحاجات إن علشان أقدر أطلع في كمية
الفيوم اللي طالع وكمية الدست اللي طالع من الحريق، على الأقل خرق يعني زي قطعة قماش تبلل وبتتحط على الوجه وبيبتدي الإنسان يتحرك. تالت حاجة ممكن يكون معايا السنيكس أو الوجبات الخفيفة أو الطعام المجفف اللي مش بياخد مساحة وفي نفس الوقت ممكن الإنسان يعيش عليه يوم اتنين تلاتة. الملابس الموسمية المناسبة، بحيث إن من فصل لآخر بيتم تبديل الملابس في الشنطة على حسب الحاجة، يعني مثلا الجو حار في الفترة دي في الصيف مثلا، فتكون الشنطة دايما مجهزة بملابس صيفية خفيفة يقدر الإنسان يتأقلم بيها، وفي نفس الوقت لو كان الموضوع في فصل شتاء أو في برد بيكون في استبدال للمحتويات الداخلية للشنطة، بحيث إن يكون في سترات وفي جواكت أو حاجات تقدر الإنسان يتأقلم بيها مع الجو. ممكن برضو الإنسان يبقى معاه دايما كشاف أو مصباح، حاجة يستمد منها نور في طريقه بالليل، بحيث إن يكون ليها عمر بطارية مثلا طويل يمكن إن هو يعتمد عليه، ما يجيش مثلا في نص المسافة أو في نص الليل ما يقدرش يتحرك فيقف. بيبقى برضو الكيم لايتس بتنفع في الدخان الكثيف، بتخلي إن الإنسان عنده رؤية أكتر أو بتنور للإنسان مساحة أكبر في حالة إن في دست عالي. ممكن يستخدم الأقفال في حال إن هو محتاج يأمن حاجة معينة في الشنطة أو بضائع معينة لحد ما يوصل للملاجئ أو الملاجئ العامة. وبيكون في أدوات النظافة البسيطة الشخصية اللي الإنسان بيستعملها، بحيث إن الموضوع طول أكتر من يوم اتنين تلاتة يقدر الإنسان برضو يتأقلم مع كده. وآخر حاجة بيكون في البطانيات والحاجات بتاعت الإسعافات الأولية البسيطة اللي ممكن يستخدمها الإنسان لو حصل له أي مشكلة لا قدر الله في خلال التنقل بتاعه، بحيث إن ما يحصلش المشكلة ما يقدرش يتعالج منها أو ما يقدرش يتخطاها، فيكون ده تعجيز ليه فما يقدرش يكمل طريقه. لا، هو بيبقى معاه شنطة إسعافات أولية بسيطة سواء ليه أو لغيره. وبكده يا دكتور أكون أنا خلصت الجزء بتاعي، ونشكر حضرتك على استماعك. في فيديو تحب باشمهندس تعرضه ولا؟ تفضل بس، تفضل بس. في فيديو حضرتك تعرضه يا باشمهندس ولا؟ تفضل هندسه. شغله هندسه، مشكله شغله. تنقسم حرائق الغابات إلى نوعين. الأول حرائق تنشب بصورة طبيعية ومن تلقاء نفسها، وهي تشكل ما بين 10 إلى 15% من مجموع الحرائق. أما النوع الثاني فحرائق يتسبب فيها البشر بصورة أو بأخرى، وهي تشكل ما بين 85 إلى 90% من إجمالي حرائق الغابات. تحتاج الحرائق بنوعيها إلى 3 عناصر لتشتعل، وعادة ما يسميها رجال الإطفاء مثلث النار. الضلع الأول المواد التي تساعد في الاشتعال وتعرف بوقود الحرائق، يليها الهواء أو الأكسجين باعتباره الضلع الثاني، أما الثالث فيتلخص في مصادر الحرارة التي تزيد من وتيرة الاشتعال. يكافح رجال الإطفاء الحرائق بحرمانها من أحد عناصر مثلث النار أو ثلاثتها معا. في المقابل ينصح خبراء آخرون سكان المناطق المتأثرة بجملة خطوات قبل وأثناء وعقب السيطرة على الحرائق. أول ما يجب فعله قبل وصول الحرائق إلى المنطقة التي تعيش فيها هو أن تغادرها على الفور، كما ينصح كل فرد بأن تكون لديه خطة ذاتية للإخلاء قبل وصول فرق الدفاع المدني. أضف إلى ذلك الاحتفاظ بمعدات تساعد في مكافحة الحرائق، فضلا عن إبعاد كل المواد والمعدات التي تساعد على الاشتعال. أما وقد وقع الحريق وأنت لم تغادر المنطقة، فعليك الاستماع لتعليمات الدفاع المدني أولا بأول، كما أن عليك الاحتماء في أكثر الأماكن أمانا في منزلك. لا تنتفي الحاجة إلى الحيطة والحذر لمجرد السيطرة على الحرائق، فثمة نصائح وتعليمات يجب اتباعها. أولها عدم العودة إلى المنزل إلا إذا سمحت السلطات المعنية بذلك، كما ينصح بتجنب شرب المياه الملوثة في المنطقة وتحاشي المعدات والمواد الساخنة. وأخيرا وليس آخرا ارتداء الأقنعة المناسبة، لا سيما في اللحظات الأولى بعد انتهاء الحريق.
دي يا دكتور برضو الريسورسز اللي احنا خدنا منها التوبيك دوت واشتغلنا عليها، فحطيناها لحضراتكم هنا في اخر السلايدز. انا بس عايز اضيف نقطه بس بعد اذن الزملاء، ان في رجال الاطفاء وحتى في المناطق اللي هي قريبه من الغابات واللي بيحدث دايما فيها حرائق غابات، بيتم حوالين المناطق السكانية دي، المنطقة السكانية بيعملوا حاجة اسمها line of fire. line of fire دوت أو fire line دوت بيبقى عبارة عن طريق مثلا بيعملوا حوالين المنطقة السكنية كلها. الطريق ده بيبقى عبارة عن فصل ما بين الجزء اللي فيه الغابات اللي ممكن تحدث فيه الحرائق والresidential area أو المنطقة السكنية اللي الناس موجوده فيها. الطريق ده بيتم طبعا تنظيفه وتطهيره بصفه دايمه بحيث ان يبقى خالي من اوراق الاشجار او اي كومباستبل ماتيريال بتساعد على يعني اتصال الحريق اللي بيحصل في منطقه الغابات بالمنطقه ايه السكنيه الاخرى. فده يعني في هما بيقولوا حاجه اسمها يعني لما تحدث فورست فاير يعني من الصعب السيطره عليها، فيعني اكتر حاجه ان انت تامن المنطقه السكانيه وتسيبها تحترق مع نفسها، بس اهم حاجه تعمل اللاين اوف فاير دوت اللي هي حته الفصل ما بين الجزء اللي مشتعله فيه النار والجزء اللي فيه المنطقه السكانيه اللي احنا بنقول عليها التجويع. انت كسرت الضلع بتاع التجويع بتاع الفاير تريانجل دي، بس حتى بس ضفتها بس بعد اذن الزملاء. شكرا لحضراتكم. شكرا السلام عليكم. انا حقيقة انا بشكر المجموعه النهارده، الاستعداد طبعا والتركيز والعرض وكل حاجه، حقيقي انا ما شاء الله عجباني استخدام الماده العلميه الفيديوهات، الاثنين حلوين جدا، فيديوهات اللي اخترتوها حضراتكم جميلة جدا وشرح الموضوع، وحضراتكم اكدتوا كمان على المعلومات. طيب انا حقيقي انا بشكر المجموعة النهاردة ومنتظمة، ويعني المهندس علاء، المهندس احمد شعبان، مهندس عبد الواحد، مهندس يوسف، في تواصل بين المواضيع وبعضها ممتازة. أنا بس عندي ملاحظة واحدة بس، هل ما زال مثلث الحريق هو ما زال مثلث؟ يعني أنا شفته في البرزنتيشن وحضراتكم عرضتوه على إنه ما زال مثلث، هل فعلا ما زال مثلث حريق وليه ثلاث أضلاع؟ يا دكتور هرب، ما هرب يا دكتور. نعم ده شكل هرم يا دكتور، مش مثلث، هرمي الضلع الرابع اللي هو سلسله التفاعل طبعا. هي دي النقطه اللي انا عايز بس، يعني في ضلع رابع او في عامل رابع نعم الشين اللي هي بتربط الثلاث اضلاع التفاعل الكيميائي اللي بيحصل بينهم وبالتالي بيحصل حريق يعني. تمام، هو ده اللي انا كنت عايز اكد عليه، ان فعلا احنا حياتنا كلها مرتبطه بمثلث الحريق وتعلمناه وفضل معانا وفي ذهننا مثلث حريق، لكن الفترة الأخيرة العلماء والباحثين اكتشفوا ان في ضلع رابع، الضلع الرابع ده ما خلاهوش بقى مثلث الحريق لا. فيعني كنت اتمنى ان المحاضرة، طبعا وانا متأكد حضراتكم كلكم خبراء في مجال السلامة والصحة المهنية وحضراتكم عارفين المعلومة دي كمان يمكن اكتر مني، بس كنت اتمنى اشوفها في المحاضرة، وحتى لو هي كمادة علمية كتبت مثلث حريق، لكن حضرتك في تعليقك تقول لي لا ده هو العرف اللي جرى العرف انه مثلث الحريق، ولكن حاليا اصبح في عامل رابع وما بقاش مثلث حريق ولكن كذا. ف يعني اتمنى ان الحتة ديت برضو ايه توضح عشان ما تفضلش مترسخة في فكرنا اللي هو مثلث حريق فقط. تمام، حد عايز يعلق؟ انا شايف الباشمهندس احمد رافع ايده. ايوه دكتور، انا يعني كان هو استفسار طبعا، حابب اشكر الزملاء يعني العرض كان شيق يعني بخلاف ضغط المعلومه طبعا،
بس انا كان عندي استفسار، او ممكن يكون وارد يكون فهم خاطئ من عندي انا، على الـ causes of wildfire بالنسبة للأسباب الطبيعية، هل الـ lightning والـ volcanoes هما بس؟ لأن أنا كان الفهم أو التصور اللي عندي ليه علاقة أكتر بالـ climate change والـ ايوه droughts، وليه علاقة شوية يعني بالـ global warming في بالأخص في الفترة الأخيرة الزمنية. فكنت متخيل إن إحنا هنخش أكتر، ومش بنسبة 10-15% قصاد 80% ل 85% من الهيومن كوزز يعني، او الكوزز فرو يعني من الهيومنز. فهل انا اللي المعلومه عندي، اكيد طبعا حضرتك اللي عملتوا الريسيرش والستاتستكس بتاعت الموضوع، بس انا كنت متخيل ان الجلوبال وورمنج او اثر الانسان والجرين جاز ميشنز و هي اللي يعني بتوصل او بتربط مع بعض بالكوارث الطبيعيه بشكل حقيقي، ومنها الوايلد لايف كنتائج مباشره. هل انا الفهم عندي خاطئ شويه او مش دقيق قوي؟ تمام، لو تسمحوا لي بس ارد على الباشمهندس احمد. اولا شكرا لسؤال حضرتك يا تمام. باشمهندس. انا بس في انا يمكن ذكرت واحنا بنشرح في الاول، قلت ان الويذر في فاكتور ثالث اللي هو الكلايمت تشينج. بعض الريسيرشز اللي احنا شفناها فعلا كانت ذكرت موضوع الكلايمت تشينج، والبعض الاخر اعزل موضوع ان هو مش كلايمت تشينج، لان بدليل ان الحرائق الغابات دي ليها هيستوري من الاف السنين وقد تكون ملايين السنين، لان هم لقوا في يعني في طبقات الارض في غابات كان حصل فيها اشتعال او كده، فقال لك دي مش بتعتبر كلايمت تشينج لانها مش حاجه جديده. بس في بعض الريسيرشز الاخرى قالت لا، دي حطوا فيها الفاكتور بتاع الكلايمت تشينج. يمكن انا اشرت في المحاضره وانا في الجزء بتاعي اشرت الموضوع دوت. فاحنا قدام دلوقتي فعلا حاجتين، يعني فريق بيقول ان في كلايمت تشينج ده يعتبر احد العوامل بجانب اللايتنينج والفولكينوز، والبعض الاخر بيقول لك لا، دي ليها الاف السنين قبل موضوع الجلوبال وورمنج والكلايمت تشينج دوت. شكرا لحضرتك. وانا لو ليه تعليق بس استاذنكم، طبعا التغيرات المناخيه ليها تاثير واضح جدا جدا جدا. لو تلاحظوا حضراتكم الصيف اللي فات كان في حرائق في البرتغال واسبانيا، والحرائق دي امتدت لغايه المغرب كمان. السبب الواضح فيها هو الموجه الحاره اللي ضربت غرب اوروبا. فالسبب الموجة الحارة دي هي عبارة عن ايه؟ ارتفاع طبعا درجة الحرارة نتيجة التغيرات المناخية. فده عامل اساسي ورئيسي في حرائق الغابات كلها، ودي كانت قريبة يعني الكيس ديت قريبة جدا في الصيف اللي فات. وكنت يعني انا على مستوى الشخصي كنت اول مرة اخد بالي من حتى ان حصل حريق في دولة المغرب كمان، ودي كانت بالنسبة لي كانت جديدة. وحتى غرب اوروبا برضو ما كانش من يعني كانش من المتوقع ان هم بيحصل عندهم حرائق. كان كل الحرائق زي ما حضراتكم كده عرضتوا في المحاضرة كلها كانت خاصة بامريكا، والمعتاد عليها سنوي كمان، يعني الاحصائيات بتأكد ان هي يعني اصبحوا ان هم معتادين عليها بمعدل سنوي. لكن الجديد في الموضوع كان غرب اوروبا و دولة المغرب كدولة عربية كمان. واللي لفت انتباهي كان السبب الرئيسي اللي هو التغيرات المناخية وارتفاع درجة الحرارة والموجة الحارة اللي ضربت العالم كله أو أثرت على العالم كله. ففعلا أنا أضم صوتي لصوت الباشمهندس أحمد محسن إن التغيرات المناخية هي سبب وعامل من العوامل الأساسية في كل الـ natural environmental disasters، داخل فيها جدا. لذلك كل المجتمع الدولي دلوقتي يعني مهتم جدا بتغيراته المناخية وتبعيتها. يعني فعلا السبب الجوهري دلوقتي اللي هي تغيراته المناخية. طيب هل في حد من حضراتكم عنده أي تعليق أو استفسار تاني عن البرزنتيشن النهاردة؟
طيب بنكرر شكرنا تاني للمجموعة النهاردة، مجموعة كانت جاهزة ومستعدة، البرزنتيشن انفورماتيف جدا يعني غنية بالمعلومات، وطريقة العرض كانت جميلة، والزملاء جاهزين، فبنشكرهم تاني، بنكرر شكرنا تاني للمجموعة كلها. والنهاردة بقى عايزين نستفيد برضو بنتيجة شكرا التزام لحضرتك استاذ. المجموعة. الله يخليك باشمهندس أحمد، المجموعة طبعا ما شاء الله ملتزمة، فعندنا مساحة من الوقت. في ناس غششوني كده ان حضراتكم ناس ملتزمين وبالاسم كده يعني، فبصراحة ده اعطاني يعني فرصة ان احنا يعني نخف الضغط على اليوم الاخير اللي هو يوم 24، ونستأذن الزملاء اللي هم جاهزين ممكن يعرضوا الاسبوع ده. وكان من ضمن الزملاء اللي جاهزين هي اختنا الباشمهندسة منى سلامة، فهي كانت جاهزة وفعلا أبدت استعداد كبير إن هي تعرض النهاردة، ففعلا قلت يعني يبقى نوزن كده اليوم النهاردة ونستفيد برضو بجاهزية زميلتنا الباشمهندسة منى وتعرض لنا النهاردة. فعقبال كده باشمهندسة منى تجهزي حالك، والباشمهندس محمد مهندس محمد فتحي اتفضل. شكرا لحضرتك يا دكتور. اتفضل يا حضرتك، حضري العرض، اتفضل باشمهندس محمد فتحي. دكتور كده كده المجموع، انا واحمد هبقى الاسبوع الجاي ان شاء الله. الاسبوع اللي جاي لو حضراتكم جاهزين اكد عليا خلال الاسبوع، يعني اشوف بس البرزنتيشن وحضرتك تبقى جاهز قول لي، عشان لو كده ممكن تضم مع المجموعة اللي جاية إن شاء الله اللي هي بتاعة اللايتنينج، أو لو تستنى، عايز تحب تستنى في الآخر برضو في زميلنا مهندس محمد أحمد إبراهيم سالم. طب زي ما حضرتك شايف يا دكتور، لو حضرتك تقول لي هعمله. لا حضرتك هيبقى بينا اتصال قدامك أسبوع، خد قرارك، البرزنتيشن جاهزة وحضرتك جاهز وكله تمام، حضرتك والمهندس أحمد عيسى، أحمد عيسى لو جاهزين تمام، أوكي؟ أكد عليا على مدار الأسبوع وإن شاء الله، تمام؟ حاضر ماشي، حاضر يا دكتور. خلاص، وأتمنى برضو زمايلنا الأسبوع اللي جاي، المهندس أحمد محسن، المهندس ماجد القصبي، المهندس أحمد محمد عليوة، والمهندس وائل يكونوا جاهزين بإذن الله زي النهاردة كده، ويحضروا لنا عرض كده يبهرونا بيه برضو كده هو زي مجموعة النهاردة. أنا بس بأكد على زميلنا المهندس محمد أحمد إبراهيم سالم، علي سالم، موجود معنا النهاردة؟ طيب مش موجود، طب عشان بس لو حضراتكم تأكدوا عليه تاني يعني يتواصل معايا بس عشان نعرف مدى جاهزيته الأسبوع اللي جاي إن شاء الله. طيب دلوقتي هيبقى موجود معانا النهارده اختنا المهندسه منى، وهتدينا فكره عن اللاند سلايدز. اللاند سلايدز ايه؟ سلايدز سلايدز اللاند سلايدز اللي هو الانزلاق الايه الارضي، او الانزلاقات الارضيه او الانهيارات الارضيه. طبعا يمكن برضو زي الوايلد فايرز، ربنا يحمي مصر ويحمي دولنا العربية والإسلامية والعالم كله كمان من الوايلد فايرز، احنا الحمد لله بعيد عن الموضوع ده، وبرضو يعني ان شاء الله ربنا يحفظ بلادنا كمان مصر وكل بلادنا العربية والإسلامية وكل العالم برضو من اللاند سلايدز. ولكن برضو يهمنا ان احنا نشوف ايه هي الظاهرة ديت، او ايه هي الناتشرال ديزاستر ديت، وازاي نقدر نواجهها وعملية ادارة الازمات الخاصة بيها. فاختنا مهندسة منى تعرض لنا الايه الجزء ده حضرتك. ونتعلم معاها ان شاء الله. اتفضلي حضرتك. ربنا يبارك لحضرتك. تسلم، بسم الله الرحمن الرحيم. قال تعالى ان في السماوات والارض الايات للمؤمنين. احنا هنشوف دلوقتي فيديو الانهيار الارضي حصل في البيرو، هو يعتبر انهيار صخري فجأة على في طريق السيارات في منطقة البيرو.
تتعرض أربيل كل عام نحو 400 هزة أرضية على الأقل بيشعر بها السكان إننا بتقع تحت هزام النار في المحيط الهادئ. هو الفيديو تعالى. كان سؤال، هو الفيديو كان من غير صوت ولا بصوت؟ لا بصوت، الصوت ما طلعش. لا ما طلعش، يبقى حضرتك في العرض روحي كان تاني لكلمة شير، لكلمة شير تاني، وفي زرار فوق اسمه انكلود كمبيوتر ساوند. انا فعلا عملت كده. اعملي حضرتك شير تاني بقى. تمام حاضر. كده صوت واضح؟ اه تمام ممتاز كده. قال تعالى في القرآن بتقول آمنت من في السماء وأن يخص بكم الأرض فإذا هي تمر، في معجزة علمية في كلمة تمر، هذه الكلمة تعني خصائص الانهيار الأرض بمعناها بأربع بخمس كلمات: الجريان، الاضطراب، الحركة، الموج، السيلان. المور هو شدة الاضطراب والتحرك، دي معجزة علمية في القرآن الكريم بتدل على الانهيار الأرضي. احنا عايزين نعرف الفرق بين كلمة، احنا اسمها earth land soil، عايزين نعرف الفرق بين الثلاث كلمات. الأرث هي الأرض، عبارة عن الأرض بالعربي، لكن هي الديناميك بلانت، الكوكب الديناميكي اللي احنا بنعيش عليه. هي عبارة عن ميد اوف فور كومبوننت: الليزوسفير، الأتموسفير، البيوسفير، الهيدروسفير. الأبر بارت اوف ذا أرث از ذا ليزوسفير، الأوتر زائد الليزوسفير يمثل اللاند، السويل جزء من اللاند اللي هي الأوتر جزء اللي احنا أساسا احنا بنقدر نعيش عليه، مكون رئيسي بالنسبة لنا، بيمدنا بكل شيء احنا بالنسبة للكون. الصورة اللي على الشمال بتوضح مكونات الأرض، الصورة اللي على اليمين بتوضح soil composition. هنا بالنسبة للصورة دي دلوقتي بتوضح لنا vegetation أبيرة على surface of land، المناطق اللي هي لونها بالأخضر بتدل على مناطق كثيفة، كثيفة بالنسبة لمناطق الزراعية. المناطق اللي هي لونها بالبني دي بتدل على أنها قليلة الزراعة. في بلانك العوالق النباتية على سطح المحيط اللي هي باللون الأرجواني. الخريطة هنا بتوضح لنا مدى احتمالية حدوث الانهيارات الأرضية من سنة 2000 لسنة 2013، طبعا بتتراوح بين السلايكلي والمودريت والسيفير بالنسبة مستوى العالم كأجمع. احنا عدلاش عايزين نعرف نتكلم شوية عن الانهيار الأرضي. الانهيار الأرضي عبارة عن مشكلة رئيسية في المقام الأول، هو the most dangerous natural hazard، بتسبب اضطرابات جسيمة بالممتلكات وحتى الحياة البشرية، تدمر الموارد الطبيعية، بالتالي النظام البيئي، تؤدي إلى تعطيل الحياة بالكامل. المناطق اللي هي معرضة ان هي بتكون خطر، هي المناطق المرجح ان هي بتكون مناطق الانهيارات الأرضية، هي المناطق التي دمرت فيها حرائق الغابات او التعديلات البشرية. بمعنى اصح ان احنا بنقدر بنمحي من وجود حتى الغطاء النباتي، لو احنا عشان نعمل على الارض بنزع الاشجار او الديفورستيشن، ده بيأثر بنسبه كبيره جدا لحدوث الانهيار الارضي. المناطق اللي حدث فيها انهيارات ارضيه من سابقا معرضه ان هي تتكرر فيها تاني. منحدرات ومناطق شديده الانحدار في قاع المنحدرات او الاوديه تبقى ناتجه عن خلل فيها. المنحدرات يتم تغييرها لبناء المباني والطرق، القنوات على طول مجرى مائي او نهر، المناطق التي يتم فيها توجيه الجيران السطحي. الخريطه بتوضح الكلام ده، طبعا بتتفاوت بردك المناطق فيها، في نسبه عاليه جدا فيها very high، relatively high، relatively moderate، relatively low، بتدل على مناطق الخطر اللي ممكن معرضه لللاند سلايد. احنا دلوقتي عايزين نعرف اللاند سلايد ايه هو، عباره عن ايه، او اولا هو ظاهره
من الظواهر الناتشرال ديزاستر، لكن هي ليها عدة أسماء بتعرف لكن مور كومن اللي هو لاند سلايد، لكن الأسماء الأخرى هي عبارة عن سليب إروجن، سلايد ولاند سليد، سليب فيلير، سلم، سليم إيرث فول، إيرث سليب، other terms of landslides اللي هي mass wasting, mass movement, slope movement. بالنسبة لتعريف اللاندسلايد هو حركة قطة من الصخور أو الحيطان أو الأرض أسفل من الحضر تحت تأثير الجاذبية الأرضية مباشرة. لكن في عوامل ليه، عوامل natural وعوامل من man-made. العوامل الناتشرال اللي هي عبارة عن intensive rainfall, earthquake shaking, hurricane, water level change, storm waves, rapid stream erosion. الهيومن اكتيفيتي ليه عامل مؤثر ايضا في حدوث الانهيار الارضي زي الديفورستيشن، احنا بننزع الاراضي، بننزع الاشجار عامه لاي اسباب خاصه بالانسان، في الاكسكريشن اللي تنقيب طبعا التنقيب في المناطق اللي فيها منحدرات من اكثر الخطوره اللي بتسبب انهيار ارضي، وبرضك عشان خاطر احيانا عشان البناء على نفس الاماكن، وده من اسباب الخطر ان بتعرض المكان نفسه للانهيار. الصوره هنا بتوضح الفرق بين الاثنين، هنا في بالنسبه للناتشرال الانتنسيف رين كثافه المطر بتنزل على التربه، يحصل ساتوريشن للووتر، بينزل بيتنقص التربه، بيؤدي الستيب سلوب اللي هو المنحدر بكميه بطريقه ان يتشبع بالميه، وبعدين بيؤدي الى الايرثكويك. الهيومن اكتيفيتي في عوامل كثيره منها الاريجيشن سيستم بتتشبع برضك التربه دي، الدرينج على البيفمنت على الرصيف، الاكسكيفيشن المباني على الاعمده الخشبيه، وطبعا دي اكبر خطر. الدرينج على نفس المنحدر برضك بيسبب خطر، احنا عشان المفروض احنا بنستشير فنيين وتقنيين على اساس ان احنا لو حبينا نبني او نعمل اي تغيير في اي مكان عرضه للانهيار الارضي لازم ان احنا نستشير متخصص او فني في المباني. الفيديو هنا هيوضح الصورة السابقة. Have you thought about what will happen if your property were affected by a landslide? After Hurricane Maria, more than 70,000 landslides were recorded across Puerto Rico. Landslides are not only a product of natural phenomena, such as saturation of water in soil, steep slopes, and earthquakes. They could also be induced by human activities, fuel zones, irrigation systems, excavation for construction, drainage onto slopes, among others, are contributors to landslide susceptibility. Have you thought about what will... هنا الصورة بالنسبة للناحية الشمال بتوضح بداية الانحدار وبدايته من initiation zone، وبيبتدي يتنقل على مدار المنحدر بيوصل حد ما يوصل لمنطقة الترسيب اللي هو بيستقر فيها اللي هي deposition zone. ديفورستيشن لسه قايلة تعريفه اللي هو عملية نزع الأشجار كلها، أشياء خاصة بالإنسان وده كله بيأثر على بيؤدي الانهيار الأرضي. الإكسكيفيشن عملية صب في الأرض أو حفر أو تنقيب لأي سبب، سواء تنقيب لاستخراج البترول أو الغاز الطبيعي أو استخراجات تنقيب المواد الآثار، كل ده بيأثر على بيؤدي إلى انهيار، بيبقى سهل إن هو يؤدي إلى عملية الانهيار الأرضي. الانسان بيبقى قد ايه بيشعر صغير قدام حجم المخاطر الطبيعيه اللي بتحصل قدامه. هنا حاله على بين ستريت بيتش كورنوول بتوضح كانت لقطه كاميرا مباشره لاب وابنه شافوا المشهد الطبيعي، احنا هنشوفه معاهم. Cliff is on the move. Wow. Great.
have landsliding happen, look at it go. The flurry of rocks and water. Old Cliffy. On the move. كان هنا سبب الانهيار الرئيسي أمطار غزيرة وفيضانات، وده واضح من ساتوريتد الوتر مع المد. Look, they're going to the beach there. Wow. Look at that. Here comes the sea. Maybe here comes the beach. Yay! There, that's going to start washing it away. Blowing in, I guess. The cliff is on the move. Wow. Scary. Wow. Landslide in action. Look at it go. The flurry of rocks and water. واضح ان الفيلم بيتعاد تاني لو حضرتك هو يبقى كده. وقف. لا هو لسه في يومين، ده عرض الاول وبعدين غلطت عشان عايزه اخليه يعيد اليومين التانيين في الفيديو فرجع تاني من الاول. هو هيجيب اليومين التانيين، هما 3 ايام بيعرض انهيار على مستوى 3 ايام. طيب ممكن تجريه من على الفيديو هنا ذات نفسه، يعني هيدوسي قدام شويه. ايوه ده اليوم الثاني. It's going away all the way. Wow. That way. Beautiful. Eureka. What a beauty. Here, pull air some more. Whoa. Wow. Big boulder. Yay!
Wow. Whoa! There she goes. Oh wow, look up above it, there's never a couple of feet. You are the slump, yeah, I know. That's a full pressure on everything. Yes, it has to. Oh. Hey! Yep. طيب لو ما فيش جديد يا ايوه صح كان كامل خلاص. هنا الخريطة بتوضح سنة 2022 لباكستان حصل فيها كارثة من انهيار أرضي، كان تعتبر باكستان من الأماكن اللي بتتأثر بشدة بالانهيارات الأرضية والتركيز على الانهيارات الأرضية في شمال شرق البلاد في المناطق الجبلية العليا، والخريطة بتوضح الكلام ده. هنا فيديو واضح باكستان سنة 2018 على حدوث انهيار أرضك أرض. Natural hazard هي ظاهرة طبيعية ظاهرة طبيعية بيئية ما فيش دخل الإنسان فيها، لكن بتكون لها تأثيرها المباشر على المجتمع وعلى الإنسان وعلى البيئة. زي بيحصل في نوعين من الفيضان، في فيضان طبيعي وفي فيضان بصنع الإنسان. الفيضان الطبيعي اللي هو ناشئ عن تدفق الأنهار، الفيضان الناشئ من المان ميد هازارد ده بيكون ناتج عن سد حصل فشل في السد وحصل انسداد فيه فأدى إلى حدوث الفيضان، فده ما يعتبرش الناتشرال هازارد ده من صنع الإنسان. بالنسبة لأنواع اللاند سلايد، بالنسبة لليونايتد ستيت في نوعين أساسيين مور كومن بالنسبة لها اللي هي الدبري فلو، والنوع الثاني اللوك سلايد أند فولكينيك دبري فلو. طيب بالنسبة لفيرنس كلاسيفيكيشن، تايب اوف لاند سلايد بالنسبة لفيرنس كان كلاسيفيكيشن قسمه بيعتمد على نوعين اساسيين، الفيرست تيرم ديسكرايب ماتيريال تايب والسكند تيرم ديسكرايب تايب اوف موفمنت. ماتيريال تايب بتمثل السويل والمد والدبري والارث والروك.
الطيب سكند تايب اللي الطيب اللي بيعتمد على الموفمنت بيعتبر عباره عن فايف مودز سلوب موفمنت: الفول، التوبل، السلايد، سبريد، الفلو. بيحصل دائما كومباينيشن بين التايب اوف موفمنت والتايب اوف ماتيريال. بيبقى روك فول، روك توبل، دبري سلايد، دبري فلو، ايرث سلايد، ايرث سبريد. ده المسميات، طريقه تكوين المسمى. هنا بيوضح فيرنس بيوضح فيه الكلاسيفيكيشن اوف سلوب موفمنت وبالاسماء اللي هي وبكم في نوع كمان كومبلكس كومباينيشن بين تو او مور برينسيبل تايب اوف موفمنت. والعباره طبعا هنا واضح ان التايب اوف موفمنت عباره عن فول والتوبلز والسلايد تنقسم روتيشنال سلايدز والترانزيشنال سلايدز، السبريد والفلو. والتايب اوف ماتيريال بتنقسم موضحه فيرنس في الجدول بتاعه. العلامات التحذيريه لللاند سلايدز عباره في النتشر في تايد تري اللي هي لما او بتميل الشجره بتبان منها في اللي انا بتكون نبات في وقت غير وقتها. الشقوق اللي بتحصل في الارض، الكراكس اللي بتحصل في الارض. في بالنسبه للانفراستراكشر بيحصل شروخ في الجدران البيت، شرخ في الحائط، شرخ في الارض. في يحصل اكسيدنت الستريت. كل دي علامات بتمثل علامات تحذيريه لحدوث الانهيار الارضي. الاحصاء اكثر الانهيارات الارضيه كارثيه اودت بحياه العديد من الاشخاص، تقريبا 100,000 شخص كانت سنه 92. في سنه 92 برضك عدد وفيات الناجمه عن الانهيارات الارضيه في الصين بلغ 5000 خلال الفتره من 51 ل 89، مما ادى الى متوسط اكثر من 125 حاله وفاه سنويا، وخسائر اقتصاديه سنويه تبلغ حوالي 500 مليون دولار امريكي. في الولايات المتحده كان اسوأ انهيار ارضي في تاريخ الولايات المتحده في عام 28 عندما قتل ما يصل ل 500 شخص بعد انهيار سد سانت فرانسيس بالقرب من لوس انجلوس. الولايات المتحده في الخمسين ولايه ليها تسببت فيها خسائر اقتصاديه تقدر بنحو 1-2 مليار دولار امريكي وحوالي من 25 ل 50 حاله وفاه سنويه. في خريطه بتوضح الكلام ده بالنسبه للكاريبيان، امريكا اللاتينيه والكاريبيان، بتدل البلاك دوتس بتدل على عدد الوفيات اللي حصلت من 2004 ل 2013. وقد تم تجميع قاعده بيانات للانهيارات الارضيه التي تسببت في خسائر الارواح في امريكا اللاتينيه ومنطقه البحر الكاريبي في الفتره من 2004 ل 2013 باستخدام تقنيات ثابته. تشير قاعده البيانات هذه الى ان في الفتره 10 سنوات فقد 11,631 شخص حياتهم في 611 انهيار ارضي. التحليل كان بيقول على نطاق قاري عوامل مخططة في تفسير التوزيع الملحوظ بشكل أفضل، وعلى الأساس الوطني كان عجز في البحوث المحلية. هنا الرسم الجراف بيوضح العلاقة بين المونثلي ديستريبيوشن اوف لاند سلايدز في نفس العشر سنين والمين والمتوسط سقوط الأمطار بالنسبة في نفس الفترة. فطبعا واضح قوي ان في فتره عدد الوفيات بالنسبه للمتوسط انهيار عدد الوفيات في الانهيارات الارضيه بسبب الامطار. واضح ان الفتره اتنين في علاقه بينهم جدا اللي كانت سبب الامطار الرئيسيه. اسباب الكوز بتاعت اللاند سلايدز طبعا في منها سلوب موفمنت اللي هي عباره عن تحدث حركه المنحدر عندما تتجاوز القوه المؤثره في المنحدر السفلي بسبب الجاذبيه بشكل اساسي قوة المواد الأرضية التي تشكل المنحدر. تاني حاجة بتكون يمكن بدء الانهيارات الأرضية في المنحدرات ليها أسباب. طبعا زي ما ذكرناها قبل كده اللي هي الرينفول، السنو ميلت، التشينجز ان ووتر ليفل، ستريم ايروجن، تشينج ان جراوند ووتر، ايرثكويكس، فولكانيك اكتيفيتي، الديستربنس باي هيومن اكتيفيتي، اني كومباينيشن اوف اني فاكتور بسبب انهيار أرضي. الايروجن ريزونز ليها سبب رئيسي، الايرثكويك شيكينج ليها عامل رئيسي بتعمل انديوس لللاند سلايد اندر ووتر بتسمى السبمارين لاند سلايد. السبمارين لاند سلايد احيانا بيتقال عليها تسونامي، بتكون ذات دامج كوستال اريا بتسبب تدمير للساحل منطقه الساحل. الكيس بتاعتنا احنا هنتكلم على 9 حالات حصلوا في امريكا. اول حاله كانت 2014 كانت في اوسو واشنطن لاند سلايد مدينة واشنطن في 22 مارس 2014 خسر مجتمع ستيل هافن في واشنطن حوالي 43 من سكان الانهيار الارضي المروع في اوسو يعرف باسم SR 530. السبب الرئيسي كان الانتنسف رين كان قبلها قبل الانهيار
والإضافة لعوامل أخرى زي تغيير هجرة المياه الجوفية وضعف اتساق التربة والتغييرات في ضغوط التلال ولعبة الدور الأساسي. تاني كيز اللي هي كانت 2013 كانت في بينغهام كانيون لاند سلايد، كانت من الآثار برضك الكبيرة تركت أثر في أمريكا. حدث الانهيار أرضي في 10 إبريل 2013 في مانغام كانيون. كان حصل انهيارين كان فاصل بينهم 95 دقيقة بس. يتضمن انهيار الصخري الأول مادة صخرية رمادية اللون، وهي بتوضح في الصورة اللي هي على حواف السلايد، واللون الرمادي واضح فيها. والانهيار الصخري الثاني كان في اللون البرتقالي، كان السبب الأساسي الصخري هو من نفايات الصخور من التعدين، نتج عن انهيار حطاما كثيفة لدفن سنترال بارك في مدينة نيويورك بعمق 66 قدم كان 20 متر. الأسباب الرئيسية اللي أدت للانهيار، كان أفاد الباحث جامعة شوتا لاحقا أن الانهيار الأرضي تحرك بمتوسط 70 ميل في الساعة 113 كيلومتر في الساعة، وصلت سرعات تقديرية لا تقل عن 100 ميل في الساعة، تم إطلاق ما يقرب من 100 مليون ياردة من الحطام أثناء ذلك. الانهيار أدى إلى 16 زلزالا صغيرا. كان 2005 في كونيشتا لاند سلايد، كان السبب الرئيسي كان رين ستورم هو اللي أدى للانهيار، كانت عاصفة ممطرة أدت للانهيار الأرضي في كاليفورنيا في 2005. فقد 10 أشخاص كان منهم 7 بالغين و3 أطفال، كان مماثل ليه في 95، ومع ذلك في 2005 ما كانش فيه درس للتعلم منه إن هم ياخدوا احتياطهم في مثل هذه الأمور. السبب الرئيسي طبعا كان زي ما قلت الانهيار، الأمطار الغزيرة أدت للانهيار مما تسبب في أضرار جسيمة للمدينة الساحلية الصغيرة. سنة 83 سيست اللاند سلايد كان من أكبر الانهيارات الأرضية في الولايات المتحدة في وقتها، على الرغم من أن انهيار الأرضي كان 3 من قضى بنجاح المدينة بأجملها، لكنه لم ينجح في قتل أي شخص في هذه العملية. السبب بتاعه كان هطول أمطار غزيرة في خريف 82، بعدها على طول حصل حزمة ثلجية شتوية عميقة، بعدها درجات الحرارة الربيعية الدافئة وكثافة ثلجية سريعة الظلام في سنة 83 هو أدى في الواقع إلى الانزلاق. التغيرات المناخية اللي ورا بعضها أدت أثرت كثير على الجو. Hello and thank you so much for watching GeoKnow. Please remember to like this video and subscribe to the channel. If you're from Utah, chances are you've driven up Spanish Fork Canyon. And at the intersection of US 6 and US 89, basically where you turn off to head to Bird's Eye, Mount Pleasant, Ephraim, Manti, etc., you may have noticed some old abandoned buildings that are flooded and in poor condition. This is a Utah ghost town called Thistle, which prior to 1983 actually had a few residents and was a ranching slash railroad community primarily. However, in 1982, there was record-breaking rainfall in the fall season and deep snowpack in the winter, followed by warm spring temperatures. And these conditions caused the ground to be highly saturated with water, causing instability of the slope that ended up triggering a massive landslide. The slide reached a speed of 3.5 feet per hour, which may not seem very fast. It's pretty slow, right? But when it is a mountainside coming at you, it is indeed threatening. And within just a few days, the Spanish Fork River was completely dammed as a result of the landslide, and the residents of Thistle were issued a mandatory evacuation order. The dimensions of this landslide were approximately 1,000 feet wide, 200 to 300 feet thick, and over a mile in length. The ridge from the landslide acted as a natural dam to the Spanish Fork River, and the river was backed up, forming a lake. That lake, unfortunately, submerged the town of Thistle, and you could see clearly the ridge that was formed from the landslide, and you could see how that would be an effective natural dam, how the river would not be able to get through that. If you look closely around the ghost town along the cliff walls, you can actually still see the line that indicates the water level the lake had reached before it was drained. Apart from destroying the town, it also caused operations to cease on the railroad and completely shut down Highway 6. In order to drain the lake that rose, crews had to divert the river and railroad tracks through tunnels in the mountainside, as you can see. This took some time, and the truckers, miners, commuters, the railroad company, local farmers, and others suffered serious economic consequences due to the lengthy closures.
the local residents were never able to return to their homes, and most of their belongings were lost in the flood. As a silver lining, at least no lives were lost. It should be noted that Spanish Fort Cannon is no stranger to landslides. Landslides are a major part of the reason that there are gentle enough slopes to provide a decent path for the highway to get through there in the first place. Unfortunately, the Thistle landslide was right in line with the town and at a location where the damming of the river caused tremendous amounts of damage. This landslide ended up being one of the most expensive landslide disasters in U.S. history, and it led Governor Matheson at the time to request federal aid. And as a result, Ronald Reagan declared Utah's first federal emergency. In 1998, there was a reactivation of the landslide and more material moved from the mountainside. The effects of this landslide, thankfully, were not very problematic as the infrastructure was already in place to divert the river and the railroad tracks had already been placed more optimally. However, it is still the second largest landslide recorded in Spanish Fork Canyon. It goes to show that preparation for natural disasters can go a long way in avoiding catastrophe. If you're in this area, I highly recommend you make a quick stop to check out this location. There's a scenic pull off along eastbound Highway 6 and plenty of places to pull off to see the old building ruins after turning onto Highway 89. Thank you so much for watching, and please remember to like the video. Hello. سنة 82 في سان فرانسيسكو باي اريا لاندسلايد. لا احد يتوقع ان يبدا العام بانهيارات ارضيه. من 3-5 يناير سنه 82 شهدت المنطقه هطول امطار غزيره مع عواصف ممطره كانت تسببت في تدفق الطين من منطقه الخليج في مقتل 14 شخص والحاق الظهر بالمرافق العامه والحاق اضرار بعيده في المنازل، ثم تدمير 231 منزل وتضرر 6600 منزل و1565 شركه ودمرت. كانت المبالغ وصلت 109 مليون دولار. السبب كان هطول امطار غزيره لفترات طويله وتعاقبت بالمد والجزر العالي الانتاج فيضانات وانهيار الطينات واسعه النطاق في المنطقه المحيطه بخليج سان فرانسيسكو. سنه 69 نيلسون كاونتي مقاطعه نيلسون كان في سبب الانهيار، كان سبب الانهيار فيها كان اساسي هطول الامطار وصل لحد كبير فتره 5 ساعات ادى الى دفن عده اميال من الطرق واكثر من 100 جسر و900 مبنى وقتل 114 شخص. أعلنت فيرجينيا منطقة منكوبة، كان وهيئة الأرصاد الجوية الوطنية أعلنت أن أعصار من الفئة 5 تسبب في دمار كبير في تلك المنطقة. سنة 59 ماديسون كاونتي لاند سلايد مقاطعة ماديسون كانت أمسية صيفية هادئة جدا سنة 59 قرب منتصف الليل هزت صدمة شديدة سلسال جبال ماديسون بأقوى زلزال تم تسجيله في ذلك الوقت. سبب الزلزال في انهيار الأرضي بلغت قوته 7.3 درجة وأدى إلى الانزلاق الذي أغلق النهر ماديسون، أدى سد النهر إلى إنشاء بحيرة الزلزال. سجلت المقاطعة أضرارا قدرها 11 مليون دولار. سنة 58 إلى تواتيا باي لاند سلايد موجة التواتيا باي المروعة عندما واجه خليج التواتيا لأول مرة في عام 1786 كان المستكشف الفرنسي جان فرانسوا دي غالوب لابيروس مفتونا بخط غريب في الغابات التي احاطت بالمضيق البحري الضيق في جنوب شرق الاسكن. كان لمياه الخليج التي تبدو هادئه ومحميه جانب اقصى تدميرا. في عام 1899 تسبب الزلزال في موجه عملاقه دمرت قريه اصليه واغرقت 5 اشخاص في الجزيره. ضربت موجه تسونامي اخرى عام 36، ولكن في عام 58 نشات مياه خليج فيكتوريا غير متوقعه بطريقه مروعه حقا. وبعد زلزال 7.8 ضرب صدع فيرزوير القريب أدى انهيار صخري إلى سقوط 90 مليون طن من الصخور في الخليج وهو ما يعادل 8 ملايين حمولة شاحنة تراك. السبب الرئيسي في الزلزال لتواتيا هو كان الإيرثكويك والميجا تسونامي. يمكن رؤية الميجا تسونامي في رؤية الأضرار الناجمة عن الميجا تسونامي في الصورة الأولانية في الخط الأحمر اللي هو السهم الأحمر بيظهر موقع الانهيار الأرضي، والسهم الأسفل موقع النقطة العالية المواجهة لتفتيح الرأس. الصورة الثانية بتشير المناطق الخضراء اللي هي الخفيفة على طول الشاطئ الأماكن التي ما تتأثر بالميجا تسونامي. هنا الصورة بتوضح طبعا في خريطة بتوضح في فرصة الاستيرويد واللاند سلايد على طوله بإنسايد جيلبرت إرنولد. سنة 25 حصل في منطقة جروز فينتر انهيار واقع كان ميجور او ماسيف لاند سلايد ادى الى سد جروس فينتر ايفر
أدى لكرييتنج سلايد ليك بحيرة كونت. انهيار الصخري ده كان في الولايات المتحدة في وادي جروز فيلس جروز فينتر بعد ظهر يوم 23 يونيو سنة 25. كان السبب الرئيسي ليه العوامل المسببة في الانزاقات معقدة والتأثير المشترك لفترة طول الأمطار الغزيرة كانت عدة أسابيع، ذوبان الثلوج وصدمة الزلزال، كل ده أدى إلى انهيار أرضي كان مروع. دي الأسباب اللي أنا قلتها. دي صور بتوضح اللي حصل في الوقت ده في الزلزال. المانجمنت والكنترول اللاندسكيب كان بيدريديوز بالإفكتيف بالينج أند المانجمنت. تقييد التنمية في المناطق المعرضة للانهيارات الأرضية، استخدام رموز الحفر والبناء، استخدام التدابير الفيزيائية زي التصريف وتعديل هندسة المنحدرات والهياكل لمنع الهياكل الانهيارات الأرضية، تطوير أنظمة التحسير. كل هذه الأساليب يمكن أن تقلل من خسائر الانهيار الأرضي بأكثر من 90% من 92 ل 97%. اللاند سلايد مانجمنت انفولف فور ستيجز بريدكشن البريفنشن الدامج اسسمنت. وفي مابنج تكنيك ان لاند سلايد ستاديز عباره عن دي دراسه بتفيد بس لازم يكون زبست الذكي تو ذا فيوتشر عشان خاطر نساعد ان احنا نتجنب اي انهيار هيحصل في المستقبل. بنستفاد من الدروس اللي حصلت قبل كده ودي بتكون من طرق الوقايه. الخريطة هنا بتوضح اللي هي السابقة اللي هي الأولية المعلومات الأولية اللي بتدل على قابلية أو احتمالية حدوث الزلزال. وطبعاً في بتتراوح بين الهاي والهاي اللي هي الفيري هاي والهاي والمعتدل المودريت. الميتيجيشن بروجكت كان في بورتوريكو ولاند سلايد كانت دراسة اتعملت عشان خاطر الميتيجيشن ان احنا في هناك حاجه للتعاون الدولي لتقليل الخسائر في البلدان التي ترتفع فيها مخاطر الانهيار الارضي وتتطلب تدابير التخفيف الفعاله حلولا تشمل المنظرين التكنولوجي والمجتمعي. في اول حاجه كانت الميتيجيشن اللي هي بي 4. اول حاجه استخدام المصارف والقنوات للتوجيه المياه بعيدا عن المنحدرات والمناطق المعرضه للانهيارات الارضيه. نتجنب نعمل قطع في المنحدرات لاي اسباب. بنتجنب قطع الاشجار لان ونزود بالعكس نزودها لان كل ما هتزيد نسبه الاشجار كل ما هتقل الانهيار الارضي لان نسبه الاشجار هتاخد نسبه الميه اللي بتنزل في التربه. التربه بتشرب الميه بتزيد قابليتها لحدوث الانهيار الارضي. بوجود الاشجار بتمتص الميه الشجر بينمو الارض بتبقى طبيعيه ما تبقاش مفككه ان هي تبقى سهل حدوث الزلزال الانهيار الارضي. ما بنيش على منحدر عشان خاطئ الا اذا استشرت فني او تقني يكون مختص هو يقول اذا كان ينفع او لا. البريبيدنس الاستعداد المسبق بنحافظ على استعدادنا على حقيبه ظاهره طارئه. نتذكر ان لديك خطه عائليه تحت تحديد مكان اجتماع وخطه العمل. بعرف جيران منطقتك انتبه الى اين السكان الذين يحتمل ان يكونوا ضعفاء مثل كبار السن او قد يعيش اشخاص ذو اعاقه. الريسبونس اللي هي during federal disasters ابتعد عن النوافذ والمناطق حيث يكون يمكن على الرواسب ان تدخل. ابقى هادئا وادخل واخلي الهيكل المتاثر على الفور. ابقى متيقظا لاي تغيير في الضوضاء. الانهيارات الارضيه المتحركه يمكن ان تحدث تهتز الارض اذا لم تكن قادرا على اخلاء المنطقه في الوقت المناسب وابتعد عن اي منطقه فيها من الهيكل. احتفظ بهدوء على اكثر يعني. الريكفري اللي هي بعد مرحله الديزاستر. أبقى على اطلاع وتشاور مع مكاتب إدارة الطوارئ. إذا فقدت منزلك اذهب إلى مأوى مؤقت. أبتعد عن مناطق الانهيارات الأرضية النشطة في حالة يحدث المزيد من الانهيارات الأرضية. الإبلاغ في حالة الضرورة عن لو حصل أي منشأة فيها أي مشكلة. إعادة زراعة الأرض التي كانت متأثرة لتجنب المزيد من التآكل. بالنسبة للكونستراكشن قبل البناء في منطقة تعرض للانهيارات الأرضية تشاور مع مهندس أو جيولوجي أو تقني. تجنب البناء على منازل على ركائز خشبية. تجنب المنازل فوق او تحت تل شديد الانحدار. تجنب الصرف الصحي او انظمه الصرف الصحي على منحدرات شديده الانحدار. تجنب البناء بدون طرف تصريح او بدون جيوتقني عشان خاطر لازم هو اللي يحدد اذا كان ينفع او لا. التامين المنزلي لازم اتاكد ان المنزل متامن فيما يتعلق بالانهيارات الارضيه. التقط صوره للمنزل قبل وبعد الانهيار. نتذكر هناك وقت الحد الاكثر لتقديم الطلبات بعد الحادثه. الليسون ليرنينج
الوقاية رقم واحد الوقاية والتدريب نقطتين أساسيتان، رقم اثنين اتخذ السلطات التدريبية الرئيسية في أقرب وقت ممكن، رقم ثلاثة نحدد المكان الضحايا ونعمل مركز ليهم بحيث ان احنا نقدر نجمعهم ونقدر نوصلهم لزاويهم. لو اتكلمنا عن أكبر انهيار أرضي حدث في العالم، كان حدث أكبر انهيار أرضي في تاريخ العالم خلال ثوران بركان جبل سانت هيلينز عام 80، وهو بركان يقع في سلسلة جبال كاسكيد في ولاية واشنطن بالولايات المتحدة، كان حجم الانهيار 2.8 كيلومتر مقاومة. أما عن أكبر انهيار حصل في عصور ما قبل التاريخ، وقع أكبر انهيار أرضي في العالم تم اكتشافه حتى الآن يعود لعصور ما قبل التاريخ في جنوب غرب إيران، وسمي بانهيار سدمار الأرضي. الكونكلوجن، الاستنتاج يمكن للكوارث الطبيعية أن تولد عددا كبيرا من الضحايا، كانت الوفيات اختناقا إما عن طريق الغرق أو دفن الطين، وتطغى على قنوات الإغاثة الرئيسية المتاحة. هنا الصورة بتوضح قبل حدوث الزلزال، والصورة بتوضح الانهيار الأرضي، والصورة بتوضح بعد حدوث الانهيار الأرضي، والصور الثانية بتوضح الطرق الإسعافات. وهنا الريفرنس اللي أنا استنت. شكرا لحضرتك وشكرا لزملائي. باشمهندسة منى، أنا بشكر حضرتك جدا على المجهود. أنا طبعا الانطباع اللي عندي حضرتك كنت بتجري ومسرعة عشان حضرتك، أنا عارف أنا السبب فيه. لا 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 أنا السبب، أنا عارف أنا السبب، أنا بعتذر والله، بس حضرتك كانت في الوقت. أنا هو شغل، أيوة، ما أنا بعترف إن أنا السبب في حاجة زي كده. حتى أنا كنت أكتر من مرة كنت هدخل وأقول لحضرتك يعني بالراحة شوية عشان في معلومات دسمة وجميلة ونحب نسمعها بهدوء، بس ما حبيتش إن أنا أعمل انترابشن. ولكن أنا عارف ليه الموضوع بتاع اللاند سلايدنج ده موضوع مش سهل ومش بسيط، ومتشابك مع مجموعة كبيرة جدا من الناتشرال ديزاسترز، الايرث كويكس، الفولكينوز، الفلودينج، كله متشابك يعني عشان يحصل لاند سلايد. نعم، وتسونامي، والتسونامي طبعا، فهو يحصل لاند سلايدنج لاكثر من سبب، من عوامل، من ناتشرال ديزاسترز تانية. فهو طبعا عشان يتم عرض اللاند سلايدنج ده او اللاند سلايدز، يبقى لازم حضرتك يعني تتناولي مجموعه كتيره جدا من الناتشرال ديزاسترز، وده طبعا ده تشالنج كبير جدا لحضرتك انك يعني تتناولي موضوع دسم زي ده وكمان بمفردك يعني لوحدك. فيعني انا بشكر حضرتك. والله انا اللي بشكر حضرتك لدعم حضرتك، وربنا يبارك لك ان حضرتك وافقت ان اكون لوحدي. ربنا يبارك لحضرتك. الله يخليك، يعني حضرتك من حقك يعني، ده وده كان الامر مفتوح لكل الزملاء، وكون ان حضرتك يعني تاخدي التحدي ده وتبقي لوحدك، وانا عارف ان حضرتك كنت جاهزة كمان من الاسبوع اللي فات، ولكن طبعا يعني ده يعني مجهود مثمن ومشكور عليه حضرتك، ولكل الزملاء برضو اللي هم اخدوا التحدي ده ان هم ممكن يشتغلوا لوحدهم زي المجموعة اللي هي الاخيرة. يا حد يشتغل لوحده او على اتنين مثلا يشتغلوا في المجموعة، ده طبعا بيسبب عبء على المجموعة او على الفرد لوحده. فانا بشكر حضرتك، المحاضرة دسمة، انا مش هخش في تفاصيل علمية او فنية لان هي متغطية ومليانة ودسمة، يعني لو الواحد اتفرج على البرزنتيشن مرة كمان او مرتين كمان، يعني محتاج مش مرتين كمان، محتاج ثلاث مرات ان هو يتفرج عليهم عشان يلم كل المعلومات اللي فيها. حقيقي بأمانة دسمة ومليانة وفيها حاجات تكنيكال وساينتيفيك كتير جدا. الفيديوهات اللي حضرتك اخترتيها معبرة ومرتبطة طبعا، يعني so relevant يعني للسبجكت بتاع اللاند سلايد. فيعني اكتر مش هعلق اكتر من كده، ان انا بشكر حضرتك على المجهود المبذول في اعداد المادة العلمية ولمها من الريفرنسز المختلفة ديت وطريقة عرضها كمان. الملحوظة الوحيدة اللي انا ما اقدرش الوم حضرتك عليها السرعة، وانا السبب فيها، لان انا شلت والله سلايد. ربنا يبارك لك، حتى القياسات اللي خاصه بالقياسات كلها شلتها، والرسم البياني الخاص بالقياسات كله شلته عشان خاطر برضك الوقت.
فسامحني يعني انا اسف والله. لا لا تمام، انا بقول لحضرتك انا بعترف ان انا ممكن اكون السبب فيها، ان انا قلت وضغطت حضرتك انك يعني من نص ساعة لساعة الا ربع عشان التزام بالميعاد بتاع المحاضرة كلها. طبعا الشكر الموصول لجميع الزملاء اللي حضروا النهاردة. النهاردة جرعة مكثفة، النهاردة عندنا كان 2 محاضرتين والمحاضرتين جرعة مكثفة طبعا أنا عارف، لكن يعني اجتهدنا النهاردة عشان تخفيف من اليوم الأخير. تخيلوا كده لو أنا عندي اليوم الأخير الزملاء كلهم عندي 3 أو 4 حضور الأسبوع اللي جاي، هيبقى الموضوع كان صعب جدا. فعشان كده أنا يعني استأذنت الناس زي زميلتنا أستاذة منى إن هي تحضر النهاردة أو تعرض النهاردة عشان الأمور تبقى إيه تخف عن الأسبوع الأخير، واللي شجعني زيادة إن هي كانت جاهزة. فمعلش النهاردة الجرعة كانت دسمة شويتين، ولكن يعني يلا الحمد لله عدت على خير. أهم حاجة نكون كلنا استفدنا واستمتعنا باليوم النهاردة بكل الزملاء اللي اشتركوا النهاردة، بنشكرهم وبنكرر شكري تاني لكل المجموعتين بقى اللي عرضوا النهاردة، المجموعة الأولى والمجموعة الثانية كمان بشكرهم. وإن شاء الله كده بإذن الله يعني أتمنى الأسبوع اللي جاي برضو نفس الكلام، الزملاء بتوع الأسبوع اللي جاي يكونوا برضو جاهزين، وبرضو احتمال تكون عندنا جرعة دسمة كده مجموعتين. فمش عايز أطول أكتر من كده، ولو في أي حد عنده ملاحظة أو سؤال أو استفسار يتفضل. دكتور اتفضل. بصراحة يعني منى ابدعت النهاردة. تمام، شكرا يا دكتور، ربنا يبارك لك. شكرا، ربنا يبارك لك يا منى. والله يا دكتور ده من ذوق حضرتك كمان. شكرا، ربنا يبارك لك. شكرا، ربنا يبارك لك. شكرا والله، ومجهود مشكور يعني بصراحة. ربنا يبارك لك. شكرا، ربنا يخليك. تسلمي والله. شكرا، ماشي، تفضلي. شكرا جدا دكتورنا، وبشكر حضراتكم جميعا، وان شاء الله نشوفكم بكل الخير الاسبوع اللي جاي وبكل التوفيق ان شاء الله. شكرا دكتور، شكرا. سلام عليكم جميعا. السلام عليكم.